بشیر حسین صاحب سالک، قندیل غم شہنشاہ وسیب بابا سید عامر بار ربانی، ملک الذاکرین ملک صابر حسین ایم ایس سی، جناب ملک زین رضا جھنڈیر، اور ان کے بعد سلطان الذاکرین مؤرخ آل محمد جناب بابا سید مداح حسین شاہ صاحب دائرہ دین پناہ ملک کے نامور ذاکرین خطاب فرمائیں گے۔ 11 نومبر پنجے والا سید عامر بار ربانی 10 بجے، سید اقبال حسین بجار 11 بجے، سردار وسیم العباس 12 بجے، ان کے علاوہ ملک جعفر طیار، رضوان حیدر، غلام عباس جپا، موسیٰ خان، فرخ عباس، ملک کے نامور ذاکرین علماء کرام خطاب فرمائیں گے۔ اوندے بابے دی ڳالھ سݨو بھائی۔ زبانی دے بعد میں ونڄݨے، غلط نہ کر، نہ ݙو آدمی توں وچ ٻے ݙو آدمی وچ ٻے۔ دعائے ظہور امام زمانہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم حجۃ ابن الحسن ولی محافظ وقائد وناصر حتی تسکن۔ اے رب جہاں، پنجتن پاک صدقہ، اس کون کا دامن غم شبیر سے بھر دے۔ بچوں کو عطا کر علی اصغر کا تبسم بوڑھوں کو حبیب ابن مظاہر کی نظر دے۔ کم سن کو ملے ولولہ عون محمد۔ ہر ایک جوان کو علی اکبر سا جگر دے۔ آمین آکھو۔ حسین دے دربار وچ ہر کوئی منگݨ پنݨ واسطے آندا ہے، ہر بندہ سوالی بݨ کے آندا ہے۔ بہت بڑا واسطہ پیا ݙینا۔ مولا تجھے بی بی کی یاسین کی قسم۔ بے جرم اسیروں کو رہائی کی خبر دے۔ غم کوئی نہ دے ہم کو سوائے غم شبیر۔ شبیر کا غم بانٹ رہا ہے تو ادھر دے۔ الہی آمین۔ صلوات سارے حضرات بلند آواز دے نال پڑھو۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، مل کے نعرہ حیدری۔ حسینیت، حسینیت، یزیدیت، یزیدیت۔ بر محمد و اہل بیت محمد صلوات۔ شریفا، دعا کرداں تہاݙے اس پاک مجلس وچ بادشاہ حسین دے اس عظیم اور مقدس دربار دے وچ ٹراوݨ دا مولائے ولی العصر صاحب الزمان، اللہ دی لامحدود سلطنت دا عدیم النظیر شہزادہ، عسکری بادشاہ دے ویہڑے دی رونق، مخدوم کونین دا سوہݨا لال، باغ امامت دا 12واں پودا، آسمان ولایت دا 12واں ستارہ، یعنی قائم آل محمد، تہانوں اجر کثیر عطا فرماوݨ۔ او جائیں وسن، او ویہڑے وسن جتھے پاکاں دا ذکر ہوندا ہے۔ مومن کی ہر صدا کو تیرا انتظار ہے۔ بسم اللہ۔ ڈیوٹی شروع۔ بادشاہ دے عظیم مداح خوان منبر پاک تے موجود ہن، سلطان الذاکرین بابا سید مداح حسین شاہ صاحب، سید الذاکرین بابا سید عامر عباس ربانی صاحب، بھائی زین عباس جھنڈیر صاحب، بھائی صابر حسین، ڈھیر سارے مولا دے مداح خوان ہن، انہاں دے ساریاں دے ناں چاواں تاں میرا ٹائم ویندا ہے۔ میں تساں سارے عزاداراں دی طرفوں، زواراں دی طرفوں، ملک منظور صاحب، بانیان دی طرفوں، عزاداراں دی طرفوں، سید سرداراں دی طرفوں 12ویں شہنشاہ دے دربار وچ التجا پیا کرداں، مومن کی ہر صدا کو تیرا انتظار ہے۔ بہت بڑی دعا، اس توں وݙی دعا کوئی نہیں۔ ہر عمل توں وݙا عمل ہے 12ویں دا انتظار۔ آمین آکھݨی ہے بھائی۔ 12ویں شہنشاہ دا پاک ظہور ہووے، سادات دے ویہڑے وسن، ہمیشہ واسطے ظلم ختم ہووے۔ مومن کی ہر صدا کو تیرا انتظار ہے، ایمان کی بقا کو تیرا انتظار ہے۔ نعرۂ حیدری۔ پھر سجدۂ شبیر کی حاجت ہے دین کو، آ جا کے لا الہ کو تیرا انتظار ہے۔ جیو بھائی، سب کی ہے آرزو، ہر بندہ صراط مستقیم دا متلاشی ہے۔ سب کی ہے آرزو راہِ خدا ملے، لیکن خدا کی راہ کو تیرا انتظار ہے۔ پردہ اٹھا کے دیکھ میرے دور کے حسین۔ سبحان اللہ۔ پردہ اٹھا کے دیکھ میرے دور کے حسین، ہاں اب بھی کربلا کو تیرا انتظار ہے۔ 12ویں شہنشاہ مرتجز تے سوار ہو کے آوݨا ہے۔ سواری حسین بادشاہ دی ہݨ بھی انتظار اچ ہے، 12ویں دی۔ ذوالجناح مرتجز، سواری حسین بادشاہ دی ہوسی، سوار امام زمانہ ہوسی، ہتھ اچ ذوالفقار داد علی دی ہوسی۔ بے چین مرتجز ہے، بے تاب ذوالفقار، عباس باوفا کو تیرا انتظار ہے۔ مہربانی بھائی، مہربانی، سلامت رہو۔ 12ویں شہنشاہ دا تذکرہ دعا ضروری سمجھدا ہوں، واجب سمجھدا ہوں۔ ہر ذاکر، عالم، واعظ، خطیب دا حق بݨدا ہے 12ویں شہنشاہ دا تذکرہ۔ دعا منگن شہنشاہ آوے۔ اے نظام مصطفیٰ 12ویں چلاوݨا ہے۔ میرا دل ہے بھائی، ربیع الاول دا مہینہ ہے، عاشقان رسول۔ ہاں بالکل، ہر شے پڑھساں، مجال ہے، مکمل ڈیوٹی، مجال ہے سائیں۔ بسم اللہ، بسم اللہ کراں۔ اے ساریاں دا سردار ہے، جیندی آمد ہے 17 ربیع الاول۔ اسے شہنشاہ دی عظمت سݨاوݨا چاہنا، یعنی نعت رسول مقبول۔ اچھا ڳل سݨو۔ اساݙے تے کہ الزام ہے۔ ماشاءاللہ۔ اڄے ابتدا ہے، تھوڑے جیہے اتفاق نال نعرہ مارو۔ مل کے نعرۂ حیدری۔ اساݙے تے ہک الزام ہے کہ شیعہ دے ذاکر، عالم، واعظ، خطیب، مقرر شان رسالت گھٹ بیان کردن۔ اے الزام ہے۔ میں نعت توں پہلے اپیل کرساں، ہر کوئی شریکاں آلا ہے۔ جیویں قصیدے سݨدے ہو نا، اس شہنشاہ دی عظمت انجے سݨنی۔ دل میں چاہت ہے پیمبر کی تو دوزخ کیسی۔ ویکھے نا، چپ کر ڳئے ہو نا۔ سارے ٻولو یار، سارے ٻولو۔ میں حسنین دے نانے دی عظمت پیا بیان کرنا۔ اے علی جیسے بادشاہ دا بھی سردار ہے۔ دل میں چاہت ہے پیمبر کی تو دوزخ کیسی، پھر سر حشر یہ رحمت کا لبادہ کیا ہے؟ اے فرشتو میرے اعمال نہ دیکھو، ٹھہرو، پہلے پوچھو کہ محمد کا ارادہ کیا ہے؟ واہ بھائی واہ، آؤ بھائی، مہربانی، مہربانی بھائی۔ صلوات ہکا پڑھو تے مل کے پڑھو۔ دعا کردے ٻیٹھے ہو بابا جی، بابا عامر شاہ جی، نعت رسول مقبول۔ صلوات میں ہکا آکھیے تے ادھیاں پڑھیے، ادھیاں نہیں پڑھیے، مل کے پڑھو صلوات۔ صلی علی واہ بھائی واہ، کیا بات ہے، پتہ لڳ ڳئے بھائی عاشقان رسول۔ میں ہر جا تے آہدا رہنا، اور ہے وی حقیقت، جیڑھا عاشق رسول ہے، او عاشق حسین ہے، جیڑھا عاشق حسین ہے، او عاشق رسول ہے۔ صلی علی صلی علی نبینا، صلی علی محمد۔ پڑھدا اوندی شان جد اتریا پاک قرآن، اللہ جڳ وی بݨایا ایندے واسطے۔ کیا بات ہے۔ سوہݨے مدنی دی شان سݨو، سوہݨے انداز وچ۔ جیو بھائی۔ بسم اللہ کرا۔ جیو۔ مل کے نعرہ حیدری۔ ساریاں ڈیوٹیاں ذاکراں مولویاں دے ذمے نہ لاؤ۔ اڄے آغاز مجلس ہے۔ اے نعرہ، صلوات، اے دعا، داد، اے تہاݙی ڈیوٹی ہے۔ تے ہک ڳل غور نال سݨو، تہاݙیاں ساݙیاں ڈیوٹیاں 12ویں بادشاہ دے امر نال لڳدیاں ہن۔ تسیں 12ویں دے امر نال آئے ٻیٹھے ہو، اسانوں ہی 12ویں بھیجے۔ ایݙے وݙے بادشاہ دے امر نال جو پہنچے ہیں، بابا جی خلوص نال ڈیوٹی ہونی چاہیدی ہے۔ بسم اللہ کراں، عاشقان رسول دے سامݨے عظمت رسول، شان رسول، مقام رسالت۔ خاکی انسان دی طاقت نہیں شان رسالت بیان کرے۔ قرآن پڑھ کے ݙیکھ، زلفاں نے آیتاں ویکھو، عرشاں توں آئیاں نے، زلفاں۔ دربار۔ اے تاں ویکھو عرشاں توں آئیاں نے اس دی نعلین تھلے ساریاں خدائیاں نے، اس دی نعلین تھلے ساریاں خدائیاں نے۔ ایہو مالک دارین، ایندے حسن حسین، اللہ علی بھجوایا ایندے واسطے۔ علی، نہیں بھائی، سیدی مرشدی۔ بولو یار، نعرے دا جواب ݙیوو۔ سیدی مرشدی، سیدی مرشدی، مل کے نعرہ حیدری۔ پنجاں قصیدیں جتنا اے شعر ہے نعت دا، جیڑھا میں ہݨ پڑھوں پیر صاحب۔ تہاݙے کولوں دعا لوݨی ہے۔ سید سردار تاں اڳے دعا کردے ٻیٹھن۔ میں جو انہاں دے جد دی شان پیا بیان کرداں۔ مولا دے مداح خوان وی دعا پئے کردن، تساں وی دعا۔ شان رسالت، شیعان حیدر کرار دا عقیدہ ݙسݨا چاہنا۔ رسالت تے عقیدہ کیا ہے؟ نبیاں دا آقا تاں ہے، اللہ دا رسول ہے۔ نبیاں دا آقا تاں ہے، اللہ دا رسول ہے۔ رتبہ تاں ویکھو ایندی بچڑی بتول ہے۔ رتبہ تاں ویکھو، توجہ، بچڑی بتول ہے۔ ݙساں کیویں شان لوگو، بݨی نگران، ابو طالب وی آیا ایندے واسطے۔ اے ہا نعت رسول مقبول، شان رسالت۔ ہݨ میرا دل ہے اس بادشاہ دی عظمت دا قصیدہ سݨاواں، جیندے ذکر بغیر نہ کوئی محفل مکمل ہے، نہ کوئی مجلس مکمل ہے، نہ کوئی جشن مکمل ہے، نہ میلاد مکمل، نہ کلمہ مکمل، نہ نماز مکمل، نہ اذان مکمل، نہ انسان مکمل، نہ قرآن مکمل، نہ ایمان مکمل، نہ جہان مکمل۔ واہ بھائی واہ۔ جیو حلالیو موالیو، مولا پاک تہانوں سلامت رکھے، ہمیشہ آباد رہو، زندگیاں ہوون۔ پڑھاں قصیدہ بھائی؟ اوویں دنیا دی ہر شے کوں ڳالی وداں۔ سرائیکی۔ پریشان تاں نہیں؟ صابر حسین چپ ٻیٹھا، خیر تے؟ مرشد آہدا۔ سرائیکی ہک قصیدہ، ݙو ویݨ، میرا ٹائم جیڑھا آکھیا نے او مکمل ہو جاسی۔ میں تاں کدی کسے واسطے بار بݨیا نہیں۔ میں مولا دی قسم، اے مولا دا پاک ممبر گواہ ہے، ساری زندگی عقیدت نال اے ذکر پاک کیتا ہے، ادب نال کیتا ہے، شریفاں دا ذکر شرافت نال کیتا ہے۔ پچھلے ذاکر واسطے بوجھ نہیں بݨیا۔ مہربانی۔ اوویں دنیا دی ہر شے کوں ڳالی وداں، پر علی دی ولا کوں سنبھالی وداں۔ سرائیکی اس تے تساں نہیں ٻولݨا تے لاہور اپر پنجاب آلیاں نوں کیا پتہ۔ سدھی ڳل ہے، تساں ذاکری دا درس ݙتا ہے کچھی آلیاں، عزاداری دا، ذاکری دا، مولا دے پاک ممبر دی قسم ہے، اسانوں وی ذاکری دی خیرات کچھی چ ملی ہے۔ اوویں دنیا دی ہر شے کوں ڳالی وداں، پر علی دی ولا کوں سنبھالی وداں۔ جیڑھا ݙیوا ہوا نال لڑدا ریہا ہے، اوں ݙیوے کوں ہݨ توݨی ٻالی وداں۔ میݙے ہتھ اچ علم علماں والے دا ہے، کون آہدا ہے جو میں ہتھوں خالی وداں؟ بادشاہ علی دی عظمت تے سارے حضرات بلند آواز دے نال صلوات پڑھو۔ ملنگو، تہاݙے مزاج دا قصیدہ۔ اے آغاز مجلس، حلالی موالی مکاݨی پرسہ دار دور دور توں آندے پئن، تساں ہݨ ادے آدے نہیں ویکھݨا۔ اے عبادت ہے۔ ادے آدے نہیں ویکھݨا۔ پڑھاں قصیدہ؟ بلند آواز نال صلوات پڑھو۔ بھائی جیڑھے پچھے آندے پئے ہݨ اتھائیں ٻہو۔ او مولا علی نوں جھکدا اے کعبہ، او مولا ذاکری دے ہر رخت ربط نوں سمجھݨ والے بندے ہو۔ مہربانی۔ جیو بھائی جیو۔ جیو۔ مولا علی، او جھکدا اے کعبہ۔ ذاکرین تاں ڈھیر سارے ہوون، اتھے تھوڑا پڑھی ہوئے بات۔ پڑھی ہوئے تاں صحیح کر۔ ڈیوٹی نوں ڈیوٹی سمجھ کے کرݨا چاہیدا نا بھائی۔ علی، او جھکدا اے کعبہ۔ توجہ بھائی۔ مولا علی، او جھکدا اے کعبہ۔ کعبے دا قبلہ، کعبے دا قبلہ، کعبے دا قبلہ، غازی دا بابا مولا۔ ہݨ ٻولے ہو۔ واہ بھائی واہ، جیویں بھائی ملنگا، جیویں۔ بسم اللہ کراں، اے ہتھ سلامت رہون ملنگ۔ زندگیاں ہوون۔ اللہ ہے جس نوں 5، 12، 14 جھکدن۔ اللہ ڄاݨدا ہے، اگر صحیح معنی جیڑھے اڄ دے ذاکر ہن نا، مولا انہاں دی زندگی دراز کرے، صحیح معنی انہاں بزرگاں دی ذاکری اپنا لون نا، انہاں دی ذاکری کرے، اپݨی محنت نہ وکھاون، اے رولا ہی ختم ہو ونڄے۔ ہاں۔ اے جیلے اپݨی محنت کریندے ہن، اوسلے پٹڑی توں لہہ ویندے۔ مولا انہاں نوں ہدایت ݙیوے۔ صابر بھائی، میں بزرگاں دے سامݨے آ شان امامت سݨ، مقام علی ݙساں۔ اللہ ہے جس نوں 5، 12، 14 جھکدے۔ جتھے ہی 14 چوں کہیں ہک معصوم نے بھی معجزہ وکھایا نا، اس دی توحید بچاوݨ واسطے فوراً سجدہ کیتا ہے۔ لیکن اختیارات تاں ݙسݨے چاہیدے۔ جیڑھے اللہ نے انہاں نوں پاور ݙتی ہے، اختیارات ݙتے ہن، او دا منکر توں وی نہ بݨ۔ آ تینوں میں ݙساں، اللہ نے علی نوں پاور کیݙی ݙتی ہے؟ کیوں نہ چلاوے عرشاں تے مرضی۔ ٻولیا اے حلالیو۔ عرشاں تے مرضی، ہاں، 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 کیوں نہ چلاوے او عرشاں۔ بابا جی، او، کیوں نہ چلاوے او عرشاں تے مرضی۔ جبریل جیندے، جبریل جیندے، جبریل جیندے پتراں دا درزی مولا۔ اے تھوڑی شان ہے، اے تھوڑا فضائل ہے۔ بسم اللہ کر۔ اے ہتھ سلامت رہو۔ پیغمبر خدا دا فرمان ہے، کسے عام بندے دی ڳل نہیں، تائید فرمائسن مرشد زادے۔ پاک پیغمبر دا فرمان، کوئی عمل قابل قبول نہیں اگر علی دی ولایت دل اچ نہیں۔ آہا۔ کیا بات ہے بھائی، کیا بات ہے۔ بسم اللہ۔ اگر میرے بادشاہ علی دی ولایت دل اچ ہے، ہر عمل قابل قبول ہے۔ مولوی امیر افضل راکٹ صاحب آہدے ہوندے ہن، علی بغیر عبادت انجے جیویں سائیکل سٹینڈ تے کھلوندا ہے تے بندہ اتے چڑھ کے پیڈل ماری رکھدا ہے۔ علی دی محبت بغیر، ٹھیک، کوئی عمل قابل قبول نہیں۔ اگر علی دی محبت دل اچ ہے، ہر عمل قابل قبول ہے۔ تائیں تاں آہدا پیاں، عشق علی گر دل وچ نہ تھیسی۔ او جوانا، او ملنگا، عشق علی گر، ماشاءاللہ، مولا دنیا کے۔ علی گر دل وچ، ہک واری بات آکھ۔ عشق علی گر دل وچ نہ تھیسی، پڑھ لے نمازاں، پڑھ لے نمازاں، پڑھ لے نمازاں، جنت نہ ملسی مولا۔ واہ، جنت بݨ ڳئی مجلس، سوہݨا ماحول بݨ ڳیا۔ بس آخری شعر۔ دعا فرمائیسو۔ میں آکھیا اللہ او ہے۔ ہاں۔ اللہ او ہے جس نوں علی بھی جھکدا ہے۔ پاک نبی جݙاں معراج توں واپس آیا، بندے کول آ ڳئے، یا رسول اللہ، او ہاں میزبان، تساں ہائے مہمان، تہانوں بلاوݨ آلا ہتھ رکھدا نہیں، زبان رکھدا نہیں، پیر رکھدا نہیں، نہ کھاندا ہے، نہ پیندا ہے، نہ ٻہندا ہے، نہ سوندا ہے، جسم و جسمانیت توں منزہ اور مبرا ہے۔ تہانوں جو بے نیاز اللہ بلایا، ڳل بات کیویں ہوئی، ملاقات کیویں ہوئی؟ پاک نبی ڳل کیڑھی کیتی؟ فرشاں تے آ کے ݙسیا نبی، ہاں، ہاں، فرشاں تے، ملنگ بابا۔ او، فرشاں تے آ کے ݙسیا نبی، اللہ دی جاہ تے، اللہ دی جاہ تے، اللہ دی جاہ تے ملیا علی ہے مولا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ او علی بادشاہ دے فضائل سݨ کے خوش ہووݨ آلا، اسے علی دے پتر دا کفن کوئی نہیں تے دھی دی چادر کوئی نہیں۔ میں قربان ہو ونڄاں، کوئی ڈھل لڳی ہے یار؟ اے معجزۂ بتول، جی بسم اللہ کرو۔ جھولیاں پھیلاؤ نیاز حسین، رو کے دعا منگیا کر حسین دے دربار وچ۔ بسم اللہ، مولا تہاݙیاں دینی دنیاوی پریشانیاں دور فرماوے۔ اور دور دور توں آئے ہو، بی بی عالیہ نوں 72 دے مکان ݙیوݨ والا۔ بڑا مقام ہے تہاݙا۔ توں جو گھر بار چھوڑ کے چھوٹے چھوٹے ٻچیاں نوں نال لے کے، اپݨیاں شریف دھیاں نوں نال لے کے، بی بی عالیہ دی لٹی چادر نوں رووݨ آیا ٻیٹھا ہیں۔ تیرے واسطے علی دی دھی مقتل کھڑو کے دعا منگی ہئی۔ آکھیا نا، اے حسین، مینوں تاں کوئی نہیں پیا رووݨ ݙیندا، میں تاں قید ہو کے شام پئی ویندی ہاں۔ او میرا کہیں نوں کجھ نہ آکھݨ والا ویر ہݨ، او میرا بھڄدے گھوڑے توں اوکھا لہوݨ والا ویر ہݨ۔ حسین، مینوں تاں تیرے قاتل نہیں پئے رووݨ ݙیندے، میں علی دی دھی ہو کے تیرے مقتل کھڑو کے دعا پئی منگدی ہاں۔ اللہ ایک ایسی قوم پیدا کرسی جس قوم دے ٻچے تیرے اصغر دی معصومیت نوں روسن، جس قوم دے جوان تیرے اکبر دی جوانی نوں روسن، جس قوم دی عورتاں تیریاں بھیݨاں دے پردے نوں روسن۔ آ میری مخدومہ سیݨ، مکاݨیاں توں مکان جھل۔ بزرگاں دے انداز وچ دو وین پڑھداں۔ اے چیزاں پڑھݨ والے قبراں چ ونڄ ستن۔ بابا جی، جیڑھے چٹیاں داڑھیاں والے بزرگ ٻیٹھے ہو، کیݙے ادب نال ذکر پاک کر کے قبر اچ ونڄ ستن۔ مولا انہاں دے درجات بلند فرماون۔ اس بی بی the غربت دا ہک ویݨ پڑھݨا چاہنا، جیڑھی ٹری ہے کربلا چوں ڳئی ہے کوفہ، پہنچی ہے شام۔ آئے او بھولی شام، نہ ہوویا شام، نہ رلن علی دیاں شریف دھیاں۔ ہر منزل تے آہدی رہی، مسلماناں، منہ پراں کر لو، میں تہاݙے نبی دی دھی دی دھی ہاں، میرے سر تے چادر۔ جی بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ بی بی دے زوار ٻیٹھے ہو۔ بابا عامر شاہ تے اساں کٹھے زواری تے ڳئے ہیں۔ کئی بار دا زوار ہاں، مرشد زادہ بھی زوار ہن، ہور بھی زوار ٻیٹھے ہو۔ بابا جی، کئی بار او ڳلیاں، او موڑ، او بازار، جوانو، انہاں اکھاں نال بابا جی ویکھ آیاں۔ جنہاں ڳلیاں بازاراں چ اوکھے ٹردی رہی علی دی شرماں والی دھی۔ سارے جھولیاں پھیلاؤ، میں ویݨ پڑھداں۔ مینوں مولا دے منبر دی قسم ہے، مکاݨیاں او ماتمیاں او، جتھے ہک لحظہ نہیں کھڑ سڳدا، تے کوئی غیرت مند انسان ہے، اس جا، جنہاں ماتم کرݨا ہے، اس جا تے کھڑ کے، کھڑ لے، جی میں نوکر ہاں۔ حسین مری، او سݨی 15 وار، ماتم وار اذان، اذان جی۔ رووݨ ݙے یار، رووݨ ݙے، مقصد رووݨ نال ہے۔ کیا درد ہے بھئی مجلس پاک ہے، تہاݙا اپݨا خلوص ہے۔ جی بابا نوکر، نوکر ٻہہ کے نیاز حسین ٻہہ کے مکاݨی ݙتی کراں۔ جتھے ہک لحظہ نہیں کھڑ سڳدا، کوئی غیرت مند انسان ہے، اس جا تے کھڑ کے مکاݨیو، اس جا تے کھڑ کے۔ سائیں، سائیں مری، او سݨی 15 وار۔ اڳلی سطر برداشت کرسو۔ پڑھاں مصائب دی سطر۔ جی، جی۔ او ݙٹھا بھیݨ کوں ٹردا ٻہہ ٻہہ کے، پڑھیا سانگوں تے قرآن، میݙے قتل، عالیہ میݙے قتل توں ودھ کے، عالیہ میݙے قتل توں ودھ کے، بھیݨ میݙی واہ، او تیݙی چادر دا ارمان۔ حسین آہدن عالیہ، او مینوں اکبر توں زیادہ پیارا ہئی تیرا پردہ۔ او عالیہ مینوں جنت اچ نہیں او بھلنا۔ او جیویں چھتری شہر اچ میرے قاتلاں کولوں چادر منگدی۔ پڑھاں ہک ویݨ بزرگاں دے انداز وچ۔ او جوانو سݨو بزرگاں دی ذاکری۔ ہائے ہائے۔ بھرا ٻچہ ہووے، جوان ہووے یا بزرگ ہووے، بھرا بھاویں بزرگ ہووے، بھراواں دے بھاویں ہتھ کمبدے ہوون۔ ہر بھرا بھیݨ دا ماݨ ہووے۔ اے میریاں ماواں بھیݨاں دھیاں بہتر سمجھدیاں۔ بھیݨاں تے اوکھا وقت آ ونڄے، بھیݨاں بھراواں دے نال ہکلاں مریندیاں۔ علی دی دھی تے اوکھا وقت آئی۔ او جݙاں بازار شام اچ پہلا قدم رکھیا اس، بھرا دے قاتل ہس ہس کے آہدے ہن، او پتھر مارو، اے چٹے سر والی باغی دی وݙی بھیݨ۔ اس توں وݙے مصائب۔ آقا میرے سامݨے۔ علی دی دھی دے 18 بھرا ہن۔ اوکھے وقت نہ حسن سݙیا، نہ حسین سݙیا، کوئی وݙے مانس علماں والے دے رو رو کے آہدی ہئی، غازی آویا، او بھیݨ لٹی ڳئی ہئی۔ کر لے ماتم، کر لے ماتم۔ جی۔ رو رو کے آہدی ہئی، ویرݨ آ، ویرݨ آ، ویرݨ آ، اے بدمعاشاں دی نگری ہے، میں مدینے والی عالیہ۔ بی بی آہدی ہے، کوئی تاں آوے، او مینوں ݙسا، بازار اچ کیویں ٹریندا ہے؟ بچے روندے پن ماتم کر کے، بی بی the غربت ہے۔ بی بی آہدی ہے، کوئی تاں آوے، او جند نگاہ کریندی آں، تہاݙے قاتل نظر آوے۔ آواز آئی اے، غازی آوے، جیندا ماشکی آوے، او مینوں سکینہ نہیں او پئی لبھدی۔ میں نوکر، نوکر۔ آخری وین۔ ہک دعا چا منگو، اس توں بعد وین پڑھدا بابا جی۔ دعا منگو، او شالا کہیں شریف نوں کچہری یا عدالت نہ ونڄݨا پووے۔ او شریفاں دی موت ہوندی، مجبوریاں لے ویندیاں۔ اگر کہیں مجبوری دے تحت کوئی ویندا ہی ہے کچہری چ، وت دعا منگو، شالا کہیں پتر دے کٹھے ماں قید نہ ہووے۔ آ کہیں بھرا دے کٹھے بھیݨ قید۔ سڄے دا حوصلہ ݙیکھ، سڄے دے تے ماں قید، کھٻے دے تے معصومہ آہدی ہے، سجاد میں ݙاڈھی تھک پئی۔ ہر مذہب دا قانون